салом дӯстони гиромӣ, ҳаводорони забонҳои хориҷӣ. дарси 18 аст аз силсила дарсҳои туркӣ дар 99 рӯз. Дар дарси гузашта дар хотир дошта бошед дар бораи кишварҳо, яъне чӣ гуна кишварро номбар мекунем ва миллиятша номбар мекунем ва забонашро чӣ хел мегӯем. ва дар бораи қоидаи фистикчишиҳаб гуфта гузаштем ва қоидаи данден, тамтен гирифтем. хуб, дар ин дарс дар бораи шумора хоҳем гирифт, шумора ва рақамҳо. хуб, дар ин дарсҳои туркӣ барои навёдгирон ё туркӣ дар 99 рӯз фикр мекунам, ки дар дарсҳои пешинаш дар бораи шумора гирифтагӣ ҳастем. хуб, дар ин ҷа як камбеш такроран меояд. хуб, оғоз мекунем. сайылар. Сайылар яъне сайы шумора мешавад, сайылар шумораҳо, рақамҳо. хуб, касоне ки дар ин ҷа аз рақами 10 шурӯъ мекунад. хуб, касоне ки то рақами 10-ро намедонанд, метавонанд ба дарсҳои пешакинаи мо муроҷиат кунанд. дар он ҷо аз сифр то, агар хато накунам, то 100 гирифтагӣ ҳастем. Агар хато накунам, то бале, то 100 гирифтагӣ ҳастем. То 100. 95 навиштагӣ да ёдум омад. хуб, aşağıdaki örnekleri okuyunuz. Siz de diyaloglar oluşturunuz. Yani میگه ki مثالهای زیرین رو بخونید و شما نیز یک گفتگوی، یک مکالمه بسازید. خب در اینجا اول حسابها رو آورده است و در اینجا یک دیالوگ است. این رو میخونیم. خب، صفر، 10. صفر یعنی صفر. 10، 10، 11، 11، 12، 12، 13، 13، 14، 14، 15، 15، 16، 16، 17، 17، 18، 18، 19، 19. خب 20، 20، 30، 30، 30، 40، 40، 50، 50، 60، 60، 70، 70، 80، 80، 90، 90، 100، 100، 1000، 1000، 1 میلیون، 1 میلیون. خب، در درس‌های پیشینک و فکرم 1000 خطی یا 1 میلیون نگرفته بودیم. این دو کلمه نو هستند، یعنی دو شماره. 1000 یعنی 1000. خب، اگر 2000 شد، 2000، 3000 شد، 3000 همین خیلی. و 1 میلیون یعنی 1 میلیون. خب، در این گفتگو بین این جوان دختر و جوان پسر چنین گفتگو آغاز می‌یابد. در اینجا این جوان پسر میگه kaç yaşındasın؟ kaç yaşındasın؟ یعنی بچه ها وقتی همراه دختراشون آز میشن یکم هستی میپرسن چند ساله‌ای؟ چند ساله‌ای؟ خب، این دختر، جوان دختر میگه که 19 yaşındayım، یعنی 19 ساله هستم. و این پسر بچه، این جوان پسر میگه که kaç kilosun؟ چند کیلویی؟ و میگه 62 kiloyum، 62 kiloyum، یعنی 62 کیلو. 62 کیلو. نوش جانش. خیلی خراب و لاغر بوده است. خب، تلفن نمره ندیر، یعنی رقم تلفنت چی است؟ یعنی چند است مقصدش. در ترکی ندیر یعنی چیست؟ رقم تلفنت چیست؟ یعنی چند است. خب، رقم تلفنش گفته است. اینا بچه‌ها بنویسین بگیریم. 0، 312، 888، 77، 46، 77، 46. نوشتن گرفتیم با تو که نمیمون که همون نوشتن نگیرم با. خب،
خب این قسمی که پیشکینه خوندیم نه قسمی کنشما بود گپ زدن اومدیم در قسمی язма رسیدیم. язма یعنی نوشتن. язма aşağıdaki boşlukları uygun şekilde doldurunuz. Yani joyهای خالی زیرین رو یعنی این joyهای خالی رو در نظر دارد اینها رو با aşağıdaki boşlukları uygun şekilde doldurunuz در شکلی مناسب پر کنید. یعنی مثلا اینجا بعضی حرفا نیستن همه حرفا را نوشتن در کار. خب در اینجا خب می شود خب حرفا کمتر کلمن خب öğretmen خب öğretmen و دویم کلمه خب شما هم نمیسین اگر در پریمیر باشید مثلا رقم 5 مونین در رقم 5 چی است رقم 6 مونین در رقم 6 چی است نوشتن گیرین شما نیست. خب رقم 2 یعنی مرحبا در اینجا میاد مرحبا مرحبا. خب در اینجا او میاد او کول okul. رقم 4 رقم 4 چی است؟ رقم 4 üniversite است. üniversite یعنی دانشگاه ها. üniversite رقم 5 تلفن. خب رقم 6 ترکچه یعنی زبان ترکی. خب رقم 7 شهر. رقم 8 پنجره. رقم 9 ساعت. رقم 10 و آخران خب اینجا باشکент یعنی پایتخت. نه نمیدونم ترجمه کردیم نکردیم همشه. öğretmen omuzgor muallim merhaba salon okul maktap üniversite دانشگاه telefon Türkçe Türkiye زبان ترکی şehir şehir pencere pancarat çitreze saat başkent payitaht. Aşağıdaki cümleleri uygun şekilde tamamlayınız. Fakat cümleهای زیرین رو در شکل مناسب تمام کنین پر کنین کامل کنین. benim adım خب اینجا نامی یگان کس نیست. حاضر بینیم پنج. خب این دیگه چیز است. بله. خب مثلا می نویسیم benim adım خب Melek. benim adım Melek. benim adım Melek. خب davomida benim adım Melek. Ben mesela öğrenciyim. Öğrenciyim. Dönüştürüyorum.
خب در رقم 2 مثلا بن مثلا آمکیره بنویسیم. در درس که بسیارتر میاد. خب بن فریزه بن فریزه و بن ده اورنجی، یعنی من فریزه هستم و من هم دانشجو هستم. görüşmek. خب در اینجا görüşmek üzere تا دیدار. خب اینجا tanıştığımıza memnun میشود. ممنون oldum، از شناسایی شدم. خب در این گفتگوی دیگر مثلا میتوانیم بنویسیم مرحبا ben Ali، یعنی سلام من علی هستم. sizin adınız nedir؟ نام شما چی است؟ merhaba benim adım Ahmet. Merhaba benim adım Ahmet. Nerelisiniz mesela? اینجا سوالش جواب تمام شد. با سوال میتونید nerelisiniz یعنی از کجا هستین و علی جواب میده که بورسالıyım یعنی از بورسا هستم. ben 18 یعنی 18 ساله. ben 18 yaşındayım. ben 18 yaşındayım. خب benim خب کیلو بنویسیم. benim kilom خب benim kiloyum مثلا 70 یعنی 70 کیلو. و اینجا رقم تلفنش benim numaram 0566 315 25 15. خب اینجا sizin مثلا بنویسیم. sizin adresiniz nedir؟ یعنی sizin e-posta adresiniz nedir؟ یعنی poçta elektroniği شما چی است؟ اینجا poçta elektroniği نوشتگی است. میتونید شما بنویسین بگیرین. seda 06 gmail.com.tr. Kız kardeşim 16 yaşında. Kız kardeşim 16 yaşında yani خواهرم 16 ساله است. Türkiye'nin اینجا başkent بشود. Türkiye'nin başkenti Ankara'dır. Yani poytaxti Türkiye Ankara است. خب اینها را نیز پر کردیم. باز چی است؟ اینجا باز تمرین کار کردم دست. خب به همین قدر اکتفا میکنیم امروزش.
یعنی یک صحیفه گرفتیم، یک صحیفه. خب و از درس آینده از اینجا آغاز میکنیم. درسی 19 از اینجا میشود. خب یگان گفتنی پیشنهاد توصیه داشته باشین مرحمت نویسین. اگر نباشد خب با همین درس 19 به پایان رسید. تا درس های نوبتی خداحافظی میکنیم و میگوییم که görüşmek üzere hoşça kalın. خب دوستانی که یعنی اگر زحمت نشود این ویدیو رو، این نوار رو به دوستانتون توصیه دهید و لایک گذاشتن رو فراموش نکنید. و کسانی که مهمان هستند نوارهای ما را بار اول تماشا میکنن لطفاً آبونه شدن رو فراموش نکنید. دستگیری شما همین لایک آبونه هست و از ما تهیه کردن درس ها. تا چند آبونه چی زیاد شد، لایک ها زیاد شدن، باز ما درس ها را به شکل خوب بهتر تهیه کردن میگیریم. یعنی میفهمیم که طلبات هست، درس ها مورد توجه مردم هستند و همون خاطر ما نیز کوششمون بیشتر خوبتر می شود. خب مرحمت یگان سوال ها باشن، یگان گفتنی داشته باشین میتونین نویسین. خب تا درس های نوبتی خدا نگهدار. hoşça kalın.